لعبة الحبار، اللعبة الأولى. يا ورد You're dead, man. You're dead. يا محمد بهدلة. Wow, yeah, man. Let's go. اتصل خيرا من لا اتصل. السلام عليكم ورحمة الله، كيف حالكم يا جماعة؟ رجعنا لكم فيديو جديد مع الشباب، مرحبا نورتوا القناة. محمد، ابراهيم، مصعب اكس 2، عبد الرحمن. اليوم راح نجرب العاب مسلسل الحبار اللي انتشر الفترة الأخيرة، ونشوف هل راح نقدر ان نفوز فيها ولا لا، لأن تتابع المسلسل تقول سهلة. فالحين راح نشوف نفوز ولا لا. توقعت تفوزون؟ لا. ان شاء الله. يعني سوينا هذه الاشكال، ولازم ان كل واحد ياخذ واحدة ويحاول انه يطلع هذا الشكل، يعني اللي يفشل خلاص he's dead. يا اخي المسلسل بعدين ذيك سهلة مو زي اللي شكلها. هذا اللي قدرنا على حسب الميزانية. انا ابغى هذه. انا ابغى هذه. يلا اختار. انا ابغى هذه. انا اخترت. انا خلاص، انا هذه. لا تشيلها. حتى ذيك المربع. لا تشيلها، يمكن تكسرها. Okay. والله انا شليت هذه. اوه طلع بسرعة. هذه انت اخذتها؟ انا اخذت هذه. انا احس هذه راح تمسك ان شاء الله. حقي. لا هذه محمد. ورا يا اللي اخذها من اول واخذها، اللي اخذها اخذها. حاجة ورقة مقص واللي يفوز ياخذها. من واحدة. راح نلعب اثنين، يعني اثنين يسوونها، تمام؟ انا الاخير. انا قبل الاخير. انا بعده. انا الاول. اولي. يلا جاهزين؟ متسابقين، جاهز؟ Yep جاهز. يلا بسم الله، 1 2 3. انت حط timer. يا ما عليك. يعني لو وصل كم؟ عادي عادي بس يلا. اوه لا تمام تمام. زي ما قلت لك ما عليك. Oh my god، والله كفو محمد. خلاص سيبك. زين. يا مصعب، يا مصعب. خلصها. انت خلصت؟ خلصت والله نار. والله easy. كم؟ 48 ثانية. خلوا ياخذ راحته. مصعب خلصت. باقي 100. شوف كيف. ايه بعد يدك. لا بعد يدك. بعد. يا مصعب. تمام ما شاء الله. والله حرام، والله كان باقي والله. هنا الحكم يا حكم. ما عليه بس محمد والله ناس. والله جبتات هذه والله ما عاد، يعني ايش رايكم؟ لا في الزاوية. ايش رايكم؟ طيحها. لا طيح نفس زاوية مصعب. نفس زاوية مصعب، بس انا على كذا. لا شاموت. محمد هل يعتبر فائز؟ ايش رايكم يا اخي؟ كان تمام. لا انا شفت تعادل. لا خلص تمام. لا ما في تعادل، في واحد. يا اخي مثلا كلهم برا. لا واحد يا الغني. لا لحظة، هذه اول بندر طيحها. لا كذاب والله كذاب. لا محمد سيبها الناس. لا طب اسمع، شوف الزاوية عندي. طيب اسمعوا، انا اقول لكم عندي الحل صراحة يا جماعة. محمد على حسب، يعني اذا كان كثير يعني سووا نفس غلطته خلاص يعني يمشي، فاهم؟ اذا كان على ذمتكم يعني. اوه اصبر. لا مو هذا، شوف هيك ترى تنقتل. رجع. ترى you dead. ها غلطه واحدة you dead، لا تشغل. اصبروا، ليش لا تشغلوا فيها؟ ها ماله؟ حطه هنا، حطه هنا. العب ما زي الناس. طبعا الرجل مسوي خبره، لكن مرات الفلسفة يا أخي أنا توديك في 60 داهية. يا اخي ما ابغى احزن. الله. يا مصعب، مصعب خفيف. ها خلوا ركز. خليه. مشت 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 مشت. والله سلكت معك صح. oh my God. حط مويه، حط مويه، زودك مويه، زودك. زيادة. برا برا. والله عليها ريحه. جاي جاي. ايوه. سلسلة. اتوقع وصل للحلقة، ما وصل له. ما وصل. لا شوف. يا اخي خلاص هي معفوجه يا جماعة. ها يا لا عادي. لا لا لا، كمل. والله تمام، كذا أنا أجل. كملتها تمام. خلاص تمام انا خلصت. nice nice ابراهيم، مبروك. باقي ذا 40 ثانية. والله غلطه. والله damn، والله damn، والله damn. كلهم فازوا، كلهم فازوا. يلا بسم الله. ثلاثة. انا ما ادري ليش متوتر وانا الحق. الزبدة 3 يلا. 2 1. نرجع في العيد. ذا قاسي مرة يا شباب. طيب يدك من هنا فكها، لانه ترى جالس يتشقق. ما عليك ما عليك. والله ذا محجر يا شباب. ايوه ما في. كملوا ذا يا بس نص ساعة. اخبول بابوك قلت له بفوز. عندي فكرة صدقوني، اسميها فكرة الخرز. بس يا ورع. انا اوترهم زيادة. باقي دقيقة. ما يا كلب. باقي دقيقة. لا لا ترى ما في وقت. كيف ما في وقت؟ مين قال لك ما في وقت؟ علق بندر، تبغى معلق؟ لا. اوه عبد الرحمن وجهك انقلب. عبد الرحمن بعد يدك. اوه جاد بندر. Let's go. بندر. Yeah man. Damn. Yeah. ترى شوف الكسر من عندي. بعد شوف الكسر من عندي. ما انكسر، ما انكسر. ما انكسر، ما انكسر، ما انكسر. ما انكسر. يا رجال راسك جنبه. اسمع ما انفك. ها ما انفك. لا لا ما انكسر، ما انكسر ما صح؟ انكسر يعني. اوه ارفعه ارفعه. طيب وري الكاميرا، ارفعه وري الكاميرا بالله. خلينا نشوف بالكاميرا. وضح الكاميرا، وضح للكاميرا، دقيقة اصبر. وضح للكاميرا يا شباب. وضح للكاميرا. ها ما وري. انكسر. وري الكاميرا، وري الكاميرا. واضح. شيله، شيله. واضح. لا شيله، لا شيله. لا واضح. شيله شيله. آه. يا اخي شيله، خليه يطيح. والله nice، والله nice والله الصقه. والله. لا، لا، أهنيك على التلصيقة. Survivor. والله damn nice. يلا ما عليه. Okay شباب، Nice. النتائج: عبد الرحمن خسران، مصعب خسران، انا فايز فايز فايز. في اشكالية؟ فايز. فايز بالواسطة. يعني ها يعني شطكه خفيفة نمشي. Okay يلا. خلاص تمام. يلا دحين باقي 4، ودحين راح نروح للعبة الاخيرة اللي هي لعبه الحديد. شوفوا يا جماعة اللعب. Okay اوه يا محمد، اوي. بس لو ثبتناها خلاص easy الوضع. يا بس لا حد يتحرك، فهم غرفة، في لا شعار. تتحرك. نعم. الله عليك. يا جماعة اللعبة الثالثة اللي هي لعبة الحل زي ما انتم شايفين، وهي راح نتحدى 2-2، وهي عبارة عن انه كل واحد يحط في يده اما رقم فردي او زوجي، والثاني يخمن، اذا جابها صح ياخذ اللي في يده الثاني، واذا جابها غلط يعطي اللي الثاني يعطي. يعطي. فهمتم؟ فيلا. انت بنفسك ما انت فاهم اتوقع. انا بنفسي شوية ملخبط، بس هم حيشرحوا لي. اول شيء تبدا مصعب وابراهيم، بعدين انا محمد العدو دائما. My God في الاخير. محمد. يلا مصعب خمن في يد ذا رقم زوجي ولا فردي؟ زوجي. افتح. Oh God. فردي. Okay فاز ابراهيم. طيب راهم بثلاثة، اعطوا ثلاث. اعطوا ثلاث. يلا ها. Okay حطها. لحن دور. Nice. انا الخوف. هارلي. Oh my God، nice. نفسها. طيب. ثنتين، يعطيك ثنتين. يعني دحين ذا متقدم بواحد. لا. لا، دحين اعطوا ثنتين. يلا ال round الثالث، دورك يا مصعب. ذا يلا. فردي. Oh my God، okay، اعطيك حمد. داق يا شيخ. طيب، ابراهيم، ابراهيم، مين اللي؟ انا اخمن صح؟ يلا انت تخمن. انا اللي اخمن. يا. زوجي. Okay، انت ايش؟ اربع. يخش طيب. لحظة. ترى تعطي كلها. لا، واحدة. انا شلت واحدة. ما صح. واحدة يا الغلي، لأنه Okay صح. واحدة. اي صح، يلا. القم. الله الله حتى داقس الفجر. سار الليل. واضح انها مطولة. معكم 5 دقائق. مطولة مرة. يا زوجي. أول. Oh my God، فاز. فردي. ايش؟ Oh my God، نفسها كلها. كم باقي معاه؟ معاه ثنتين. I'm شايف، I'm شايف. ها؟ لا. ها، okay، في صح فرصة كذا كذا، okay، يلا اعطوا فاز. Oh my God. خلاص انتهينا. لا، باقي. أصبر، أصبر. باقي لك يعني اسمع. معري. اسمع. كسروا. اما واحدة او ثنتين تحطه، يلا. زوجي. Oh my God، nice. السلام Nice. عليكم. Easy. الله يرحمه. الله يرحمه. المهم. يا جماعه، انا ومحمد ذحين. مين يخمن من الاول؟ ما ادري مين يخمن يا انا شباب. شخمن، انا بقول لك، انا بقول كم في يبدا. يلا. أربعة. لا. أربعة اللي هو زوجي. زوجي. Oh my God. خمس، افتح. Oh my God. خمس، هات خمس. هذه أربعة أصلا، عد. لا، يعطيك. طيب. يعطيك. يا أعطيك. تعطيني الاربع. Oh damn، oh damn. باقي لك ست. باقي لك ست، باقي لك. باقي لك ست. طيب، عارف يا الغالي، عارف. صح، تعرف تحسب، نسيت. يا شباب، يد على الرقم. العقل. أنا مثلك. يد على الرقم والله. حطها في جيبك، بندر، في جيبك. في لا، جيبي. أعطني أنا أحفظها لك. اختار. الله يسعدك. أول. زوجي. شوف شوف، حطيت انا اربع، يعطيني الاربع. يضحك، بموت أنا. تنتيب. أنا بموت. تنتيب تنتيب، اربع اربع ضوع. ها، يلا. فردي. Oh God، oh God. Oh my God، باقي الحبة. لا، باقي لي. شوف، اذا باقي لك حبه يا غالي، ترى ما نعرف نحسب. لا، باقي لي اكثر. اربع اربع. قريت. لا، اربع اربع ثمان. ايوه. واحدة ذحين، باقي لك واحدة. بس دور دحين اخمن انت. طيب. كم عندك؟ لا، انا ذحين اخمن، انت خمنت ذحين. يا بس لو عرفت انت اللي عندي خلاص already انت فايز، انت عارف كم عندي، انا اشوف كم عندك. وإذا لا، ما لي خلاص، دخل. خلاص. لا والله ما لي دخل، عشان كذا شايف. اسمع. في النهاية. طيب اسمع، حركت امه انت على العرب. Okay، cut. اسمع يا جماعه، اخر round وانا عارف كم في يده الرجل وارد. يلا خلني اخمن كم. تبي ما تعرف، خرا عليك، اخلص علينا يا ركبتي، ترى بتروح فيها، ركبتي بتروح فيها. شوف محمد، يا جماعة انا ادري انه غشاش، زوجي عارف انه غشاش. حلوه. انت يا كلب، الله يقلعك، خذ واحدة، خذ. شوف، ادعسك انا، ها ادعسك ادعسك، الله يقلعك كلب. يلا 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 يلا. دحين دوري انا اختار. ايه. Okay، يلا تعال حطها. ترى اعرف رقمكم المفضل. روح. فردي. God damn man. حطها. يا جماعة، والله لو يقلبها حاليا نتلاطم. عجل. ترى هي. عجل. شوف، تنقلب ادعسك. عجل عجل، ها. يلا. بسرعة يلا. فردي. انا اقول. انت تقول، okay. فردي. زوجي. الله يقلع ام الحالة. هات. هذا اسمه reverse psychology. يلا يلا. زوجي. هات ثلاث. هات ثلاث. كم باقي؟ ما لك دخل. كم باقي؟ ما تعرف، ما لك دخل. لا ما لك. ايه المفروض ما تعرف الان لو قلت لا، لك. يا خلاص. لا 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 المفروض ما يعرف نهائيا، يا خلاص. لانه بدا اللعبة يطول، مو زي اول 10. يلا يلا. 4 زوجي. okay زوجي صح حق. ليش قلت 4؟ المفروض ما اقول رقم ياو، بس انا اوه وربي عرق. وربي من جد كذا زحلق. عرق. فردي. no. هات ثنتين. هات ثنتين. oh my God. ما لك دخل، ما لك دخل. جاء الخير واجد، الخير واجد. زوجي. oh my God. العب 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 حتى اقول لك انه جيب الدفاع. okay فردي. oh my God. احسبها اخر حبه ها؟ اي والله. اصدق انا عرفت كم. لا مين باقي الخير واجد، الخير واجد. يا جماعة هذا ما تخلص حقه، ايش فيه؟ الوضع مشكوك فيه. لا والله والله فردي. oh my God، oh my God. oh my God يا جماعة طول، كأنه طول ال game. oh my God. حط يدك ها قدامك. كم؟ 17. هيا. 17 ذا العدد. لا اعطاني فردي ولا زوجي؟ ما 17 عدد فردي ولا زوجي؟ فردي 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 عدد فردي. فردي. 1 2 يدك فيها شيء. اي 3 18 19 20. 20 معك من اول يعني. ها اسمع اسمع يا جماعة، دقيقة دقيقة. اصبر. ايه اصبر اصبر. معك 20. هذه اللي حطيتها 19 تمام. حلو وفي يدي 2 21. حلو. يعني واحدة من فيها في واحد اليوم راح ندعس. طيب اسمع، كم عندي تتوقع؟ كان عنده يتوقع كيس. ها طلع طلع. مو معايا. فينه؟ مو معايا، بس مع ذا مورد. يا كلب يا مورد. والله مورد. مورد. ترى يقلعك يا ابراهيم. واعطيني هند. ترى على فكرة ترى هو فاز من اول، من يوم ما كان انا عندي واحدة وقال لي عندك زوجي، بس انا طيحت. وهذا درس يعني. يا جماعة انا ادري انه غشاش زوجي، عارف انه غشاش. حلو. يا كلب. وهذا درس يعني الغش. يا جماعة هذا محمد والله اي لعبه تلعبها معاه غشاش، اي لعبه تلعبها غش. يا اخي مو انا غشاش، هو اخواني من اول. اخواني خذ لك. ما اسوي. المهم انه كلكم خسرانين، انا الفايز. لا انا فزت فيها. لا اصبر، عقابا لك. هو فاز، هو فاز في اللي اول. ما لي دخل، خسران ليش يعاون؟ فزت streak. طيب خلاص انا وابراهيم فايزين. بس لحظة لازم تلعبون اللعبة والله الاخير. من جد؟ يا لعبه حظ، لعبه حظ. اسمع اسمع، لعبه حظ. حجر رقم قص ولا حجر؟ والله هي انا وابراهيم فزنا، نلعب حجر رقم قص عشان تحدد الفايز. اسمع، حجر رقم قص من واحدة. تمام. من واحدة ولا من ثلاث؟ بسرعة. من واحدة. من واحدة؟ يلا ها. حجر رقم قص. ابلع. بس شباب تم الدعس. ابلع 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 ابلع. مبروك، الف مبروك. ايش الله يبارك فيك. والله ولا شيء، محتوى بس. يلا يلا يا جماعة، مع السلامة. ما اراها يا اسماعيل.